لمون شميسوس بروجرامنا نجمرو لنا እግዚአብሔር አቦሎ ማዓት ንስኻ ትከብር ኣብ ማእከልና ንስኻ ትከብር ብጸሎትና ብመዝሙርና ብኩሉ ንገብሮ እግዚአብሔር አቦ በማዓት ወን እግዚአብሔር ክትመላለስ ኣብ ልብና ንጽልይ መንፈስካ እግዚአብሔር ኣብ ልዕሊና ክወርድ ንጽልይ ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን ንብለካ ስለ ምሕረትካ ነመስግነካ هاليلويا محرتك قبل علينا وتلازبزح نمسكنك تسقى قبل علينا حيل خاك سابر قبل علينا تلازبزح تمسكن لك هاليلويا بمحرتك إنا تكرمكم بمحرتك إنا تكرمكم بمحرتك إنا تكرمكم أما نسكا لو مويني آتو بمحرتك إنا تدنقكم بمحرتك إنا تدنقكم بمحرتك إنا تدنقكم أما رزقك لوم ويني آتو بمحرتك إنا تكرمكم بمحرتك إنا تكرمكم بمحرتك إنا تكرمكم أما رزقك لوم ويني آتو بمحرتك إنا تدنقكم بمحرتك إنا تدنقكم بمحرتك إنا تدنقكم أما رزقك لوم ويني آتو بمحرتك إنا تكرمكم بمحرتك إنا تكرمكم بمحرتك إنا تكرمكم ما نسكا لوم وينياتو بمحرتك إنا تدنقكم بمحرتك إنا تدنقكم بمحرتك إنا تدنقكم أما رزقك لوم وينياتو بمحرتك إنا تكرمكم بمحرتك إنا تكرمكم بمحرتك إنا تكرمكم أما رزقك لوم وينياتو بمحرتك إنا تدنقكم بمحرتك إنا تدنقكم بمحرتك إنا تدنقكم أما رزقك لوم ويني آتو يمسح لكم لغوي يمسح
يمسح الكون لخوي يمسح الكون لخوي يمسح الكون لخوي يعرق نبزفانكم لخوي يعرق نبزفانكم لخوي يعرق نبزفانكم لخوي يعرق نبزفانكم لخوي يمسح نبزفانكم لخوي يمسح الكم لخوي يمسح الكم لخوي يمسح الكم لخوي يعرق نبزفانكم لخوي يعرق نبزفانكم لخوي يعرق نبزفانكم لخوي يعرق نبزفانكم لخوي زي ودام حرتك تقاطيرو زي ودام حرتك تتاريخو زي ودام حرتك تزاتيو زي ودام حرتك شحم صوتي يسوى لك أنا في مسكنها يتوم مقدسك تزرزيرو زي ودام حرتك تقاطيرو زي ودام حرتك تتاريخو زي ودام حرتك تزاتيو زي ودام حرتك تزرزيرو زي ودام حرتك تقاطيرو زي ودام حرتك تتاريخو زي ودام حرتك تزاتيو زي ودام حرتك እግዚአብሔር ለሆነ ደንጓይ ንከይ ተጣዓሲ እግዚአብሔር መሓርን ጸጋውን በዓል ዓብሳሊ እግዚአብሔር ለሆነ ደንጓይ ንከይ ተጣዓሲ እግዚአብሔር መሓርን ጸጋውን በዓል ዓብሳሊ እግዚአብሔር ለሆነ ደንጓይ ንከይ ተጣዓሲ እግዚአብሔር መሓርን ጸጋውን በዓል ዓብሳሊ ኩሉ ጊዜ ترح متان كله
مساخا كل جزي ترحرح كل جزي ترحرح متون كلك فرحاكا يا ريت الله مساخا بمحرتك إنا تقرمكو بمحرتك إنا تقرمكو أما نسكا نوم ويني أنتو بمحرتك إنا تدنغكو بمحرتك إنا تدنغكو بمحرتك إنا تدنغكو أما نسكا نوم وينياتو يمسح الكم لخوي يمسح الكم لخوي يمسح الكم لخوي يمسح الكم لخوي يعرق نبزفانكم لخوي يعرق نبزفانكم لخوي يعرق نبزفانكم لخوي يعرق نبزفانكم لخوي تزرزيرو زي ودو محرتك تغوطيرو زي ودو محرتك تتاريخو زي ودو محرتك تزنتيرو زي ودو محرتك زي ودو محرتك تقوطيرو زي ودو محرتك تتاريخو زي ودو محرتك تزنتيو زي ودو محرتك تزرزيرو زي ودو محرتك تقوطيرو زي ودو محرتك تتاريخو زي ودو محرتك تزنتيو زي ودو محرتك قعدت نفسي بارخيو لإكسيابي بارخيو زفا وسن حمامكي زي حرق أبساخي قعدت نفسي بارخيو لإكسيابي بارخيو زي درزن نبعتكي تنقغلان سنتكي قعدت نفسي بارخيو لإكسيابي بارخيو زفا وسن حمامكي زي
حرقة أبساخي عت نفسي بارغيو لإكسيابير بارغيو زدر زن نبعتكي تنقغلهان سنتكي إكسيابير نهورا دنقاي نكي تدعسي إكسيابير ما حارت أقاون بعال عب سهلي إكسيابير نهورا دنقاي نكي تدعسي إكسيابير ما حارت أقاون بعال عب سهلي عت نفسي بارغيو لإكسيابير بارغيو زفة وسن حمامكي زي حرقة أبساخي عت نفسي بارغيو لإكسيابير بارغيو زدر زن نبعتكي تنقغلون سنتكي عت نفسي بارغيو لإكسيابير بارغيو زفة وسن حمامكي زي حرقة أبساخي عت نفسي بارغيو لإكسيابير بارغيو زدر زن نبعتكي تنقغلون سنتكي عت نفسي بارغيو لإكسيابير بارغيو زفة وسن حمامكي زي حرقة أبساخي عت نفسي بارغيو لإكسيابير بارغيو زدر زن نبعتكي تنقغلون سنتكي كمرت كاني عطان كعاتن مقدس كآتي تمسكن كمن ازي كاب كونن صوعيت ناتي كخبرك كاهي ملو زمني كمرت كاني عطان كعاتن مقدس كآتي تمسكن كمن ازي كاب كونن صوعيت ناتي كم لغكاي ملو زمني كل كيزي كبر لكا دبدك عقيمة يغبر اسمك كل كيزي كبر لكا دبدك عقيمة يغبر اسمك عيدك مني عتيم مقدسك حيلي حدث كم لغكا عيسلكني عتيم مقدسك حدش كبر نيوزلوكا عيدك مني
عتيم مقدسك علي حدث كم لغكا عيسلكني عتيم مقدسك حدش كبر يوزلوكا نقوسي زلالم نقسني بتي ألغو تسمامعني نسخاك تنقسني عليك انقسكا زماني كحلفوب تحتك رخا نسخاك تكزعني عليك زأكا معالك خون اللي عم تحتك رخا نقوسي زلالم نقسني فتي ألغو تسمامعني نسخاك تنقسني عليك انقسكا زماني كحلفون تحتك رخا نسخاك تكزعني عليك زأكا مو عليك غول اللي عم تحتك رخا كاحد جوين هوتي كاحد جوين سلوني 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 نعغاسي كوين عيقونني كاحد وانتناي سغاور سني كاحد جوين هوتي كاتازلاتني نعغاسي كوين عيقونني كاحد وانتناي سغاور سني كاحد جوين هوتي كاتازلاتني نعغاسي كوين عيقونني كاحد وانتناي سغاور سني بسمي تويعك قبل كان ناتي زمي هذاكا بين خافت كبر الليل نسخاك بآي كتكبر فتيخا دس دابلني زقب بآكا بسمي تويعك قبل كان ناتي زمني هناكا بين خافت كبر الليل نسخاك بآي كتكبر فتيها دس دابلني زقزقاكا كاحد جوين هوتي كاحد جوين زلوني
حجوين هيوتي كانوا مهن زلوني كحجوين هيوتي كانوا مهن زلوني كحجوين هيوتي كانوا مهن زلوني نفسي بارغيو لك سيابير بارغيو زفا وسن حمامكي زي حرقة آبساقي عدت نفسي بارغيو لك سيابير بارغيو زي درزن نبعدكي تنقى غلان سنتكي عدت نفسي بارغيو لك زيابير بارغيو زفا وسن حمامكي زي حرقة آبساقي عدت نفسي بارغيو لك زيابير بارغيو زي درزن نبعدكي تنقى غلان سنتكي بارغيو بازر حمامكي زي حرقة آبساقي نفسي بارغيو لك زيابير بارغيو زفا وسن حمامكي زي حرقة آبساقي عدت نفسي بارغيو لك زيابير بارغيو درزن نبعدكي لانك غلان سنتكي كل كيزي ترحله كل كيزي ترحله
مساخة كل كيسي ترحنا كل كيسي ترحنا متان كله فرحاكا يغري تقلو مساخة شحمة سواتي يسوى آلكا يسوى آلكا أعرف مسكناها يتوم مقدسكا تزرزيرو تزرزيرو زي وداء محرتكا تغوطيرو تغوطيرو زي وداء محرتكا تتاريخو تتاريخو زي وداء محرتكا تزنتيو تزنتيو زي وداء محرتكا شحمة سواتي يسوى آلكا يسوى آلكا أعرف مسكناها يتوم مقدسكا تزرزيرو تزرزيرو زي وداء محرتكا تزرزيرو تزرزيرو زي وداء محرتكا تتاريخو تتاريخو زي وداء محرتكا تزنتيو تزنتيو زي وداء محرتكا اكس يا بيه اكس يا بيه نخورا دنقاي نكاي تتعسي اكس يا بهير محارن تقاوم بعال عب سهلي اكس يا بهير نخورا دنقاي نكاي تتعسي اكس يا بهير محارن تقاوم بعال عب سهلي كله كيسي ترحله كله كيسي ترحله متان كله كفرحاكا يغري تقلو مساخة كله كيسي ترحله كله كيسي ترحله متان كله كفرحاكا يغري تقلو مساخة يفزح عليكم لخوي يفزح عليكم لخوي يفزح عليكم لخوي يفزح عليكم لخوي يعرق نفس فنكم لخوي يعرق نفس فنكم لخوي يعرق نفس فنكم لخوي يعرق نفس فنكم لخوي أت نفسي بارغيو نكس يا بهير بارغيو زفا وسن حمامكي زي حدق آبساخي أت نفسي بارغيو نكس يا بهير بارغيو زدرسن نبعتكي تتنقلان سنتكي
እግዚአብሔር ይመስገን እንደገና እግዚአብሔር ዕድል ስለዝሃበና ክብርን ምስጋናን ነትዘል ዓለማዊ ዝኾነ አምላኽ ይኹን ሎም ምሸት እንደገና እግዚአብሔር መንፈስ ቅዱስ አማእኸልና አሎ ቃሉ በመንፈስ ቅዱስ አማእኸልና እገለሃልና ክንጽሊና ኦ ቅዱስ መንፈስ ቅዱስ ቃልካ ሕያውን ዘለዓለማውን እዩ መንፈስ አምላኽ ዝነፈሶ መጽሐፍ ኩሉ ንትምህርቲ ንተግሳጽ ልቦና ንምቕናዕ ስለዝኸውን ቅዱስ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ቃልካ ክትገልሃልና ልቦናና በቃልካ ክትቕንዑ ሕልናናን መንፈስካን ናባኻ ክትቕንዑ ቅዱስ እግዚአብሔር ሰናይ ሓሪና ንኽንከይድ ጸጋ መንፈስካ ክበዝሓልና እትናትካ ዝኾነ ነገር ኩሉ ክወርሰና እትናትካ ረድኤተ በረኸት መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊና ኸውን ኣብ ውሽጥና ኣብ ደገን ዘለዉ ኩሎም ቅዱስ እግዚአብሔር ካብቲ ጸጋ ምሕረትካ ተዛራባይ ጸጋ ንሰማዓ ድማ ምስትውዓል ትህብ ንስኻ ኢኻ እሞ መንፈስካ ምስትውዓልን ጥበብን ክተፍስስ እቲ ዘለዓለማዊ ቃልካ መንፈስ ቅዱስ ሓይሊ ኣብ ማእኸልና ክግለጽ እቲ ንሰምዖ ንዛረቦ ቃል ንህይወት ክኾነልና ሰሚዕና ድማ ብህይወት ክንነብረሉ ካብ ጸልማት ንፈልየሉ ብርሃንካ እዩ እሞ ብርሃንካ ክንምራሕ እዚ ክትድግፈና ንጽሊ እዚ ምሸት እዚ ባረኸልና ብክቡር ወድኻ ብኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን أبزح لفه كاب قدامي ساموئيل معرف 22 ساول نكهانات كم زقتله ريناينا داويد كابوتا نابوتا كمي يخيد كم زنبره سمانا حموشتن كهانات كم زجانتو إدوماوي دوئك مستم شما من تخمز نبره ازغف لي ابتزحال فرينا يينا دقيمة ايام ببوني لهم مشت نابكال خفل سلن خيد مالتيو نمزخ آخر خوننا شعو دوئك እቲ ኢዶማዊ ምስቶም ሹማምንቲ ሳኦል ደው ኢሉ ዝነበረ ንወዲ እሰይ ናብ አቢሜሌክ አሕሜሌክ ወዲ አሕጢብ ኣብኖም መጺኡ ርዮዮ ነይረ ንሱ ድማ ንእግዚአብሔር ሓተተሉ ምግቢ እውን ሃቦ ሰይፊ ጎልያድ እቲ ፍልስጤማዊ ከዓ ሃቦ ኢሉ ንሳኦል ነገሮ قدامي ساموئيل معرف 22 كاب قصر 9 ساول دما قصر 13 خمزيبل ساول دما نسو كمزي نايلوم خوينو زلو ابل علي كتنسعني نعو انجران سيفن بمهبكا اب كندو ون املاخ بمحتاتكا سلمنتاي نسخان ود السين نستمح حالكم لي بلو نتي كاهن أبتكزيز نبرة لك كاهن مالتيو أحميلك نجوس كاب كلهم شمام انتغا كم داويت زتأمن سبعي قوال كاون زخونة حالك حلو تغا أبيت منجس تغاون زغبرة منالو برقصنا أملاك حتى تلولخو زخاء لو مناي مجمرتاي أيكونن أنا جيلياها زخولو نجارزين إشتغونه عبيز فلتو نجار يبلين مو نجوس نعين بزلا بيتي أبوين نجارات عننا إلو ملسلو يبل زي كاهن نجوس ساول زملسلو نجوس ساول كاب أملاخ رحيقو ناي بعلو مقدي مسجمرة
ኣብ ህይወቱን ኣብ ቤቱን ኣብ ታብ ዘላ ሃገርን ኣብ ቤተ ክህነትን ዓብ ፀገም ከም ዝተፈጠረ ኢና ንርኢ ብዚ ምኽንያት እዚ ዳዊት ንዳዊት ቀንዲ ጸላእዩ ገይሩ ብምቕማጥ ምስ ዳዊት ዝተሓባበር ወይ ምስ ዳዊት ዝኾነ ሰብ ኩሉ ኣብ ሓደጋ ይወድቕ ከም ዝነበረ እዚ መጽሓፍ እዚ የርእየና እዚ ካህናትን 85 ከባቢ ዝኾኑ ኣንስትን ቆልዑትን ብሓደ መዓልቲ ዝወድቖም ዶኤግ ምስ ዳዊት ተሓባቢርኩም ተባሂሎም እዮም ብሰንኪቲ ካህን አቢሜሌክ ንኣምላኽ ሓቲትካሉ ዝብላዕ ሂብካዮ ካህን ስርሑስ እዩ ካህን ፖለቲከኛ ኣይኮነን ወይ ናብቲ ፀግዒ ሒዞ ወይ ናብ ፀግዒ ሒዞ ወገናውነት ሒዙ ዝበኣስን ዝድግፍን ዝቃወምን ዘይኮነስ ካህን ኣብ ማእኸል ደው ኢሉ ንሰብ ምስ ኣምላኽ ዘተዓርቕ ሰብ ምስ ሰብ ዘተዓርቕ እዩ ካህን ስለዚ አቢሜሌክ ናብኡ ምስ መፀ ዳዊት ከምቲ ቀደም ዝገብሮ ዝነበረ ኣገልግሎቱ እዚ መጀመርያ ኣይኮነን ኢልዎ እዚ መጀመርያ ኣይኮነን ንዳዊት ክሓተሉ ከለኹ እዚ መጀመርያ ኣይኮነን ምግቢ ክበልዕ ከሎ እዚ መጀመርያ ኣይኮነን እንደገና ቤትካ እሙን ዝኾነ ናይቶም ሓለውትኻ ሓላፊ እዩ እንደገና ሰብኣይ ጓልካ እዩ እዚ ሓድሽ ነገር ኣይኮነን ቀደም ዝገብሮ ዝነበርኩ ነገር ሕጂ ዝገብር ዘለኹ ዝተፈጠረ ነገር የለን ኢልዎ ኣብ ሳኦል ዝነበረ መረዳእታ ግን ዳዊትን እስኻን ተማሒልኩም ለይ ክተጥፍኡኒ ሳኦል ጥፍኣት ሞት ውድቀት ይዝራእዩ ነይሩ ስለዚ ንኹሉ ዝመዝኖ ንኹሉ ዝፈትሖ ብኡ ነይሩ ስለዚ ንዚ ካህን እዚ ከመይ ከም ዝገበሮ ኣብዚ መጽሓፍ እዚ ንርኢ አቢሜሌክ ከዓ ንንጉስ ካብ ኩሎም ሽማምትኻ ከም ዳዊት ዝተኣመነ ሰብኣይ ጓልካ እውን ዝኾነ ሃለቃ ሓለውትኻ ኣብ ቤተ መንግስትኻ እውን ዝኸበረ መን ኣሎ ኢልዎ ብርግጽ ንኣምላኽ ሓቲተሉ ኣለኹ እዚ ከዓ ሎሚ ናይ መጀመርታይ ኣይኮነን ኢሉ ብትብዓት ነቲ ንጉስ ሰይፍ ንዝዓጠቐ ንጉስ ወታደራት ንዘለዎ ንጉስ ወረ መቀባበልቲ ንዘለዎ ንጉስ መሊሱሉ ነቲ ሓቂ ስለ ዝመለሰሉ ዝረኸቦ እንታይ እዩ ንጉስ ግና አቢሜሌክ ንስኻ ብዘላ ቤት ኣቦኻ ብርግጽ ክትሞቱ ኢኹም በሎ እቲ ንጉስ ከዓ ነቶም ከቢቦሞ ዝቆሙ ዘብዐኛታት ዳዊት ከም ዝሃደመ ፈሊጦም ከለዉ ስለ ዘይነገሩኒ ልቦም እውን ምስኡ ስለ ዝኾነት ከይድኩም ንኻህናት እግዚአብሔር ቅተልዎም በሎም እቶም ሹማምንቲ ንጉስ ግና ንምቕታል ካህናት እግዚአብሔር ኢዶም ከልዕሉ ኣይፈትዎም እቶም ሹማምንቲ እቶም ሰበስልጣን ንካህናት እግዚአብሔር ካህናተ እግዚአብሔር ኣብ ቅድሚ ኣምላኽ ደው ዝብሉ እግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ደው ዝብሉ ኣብ ቅድስተ ቅዱሳን ኣብ ኣደባባያት ጠጠው ንዝብሉ ካህናት ኢዶም ከልዕሉ ኣይፈትዎም ስለዚ እሳቶም ናይ ሳኦል ትእዛዝ ክቕበልዎ ይፈትዎም ኢድና ኣይነልዕልን እቶም ሓለውቱ ብምንታይ ተኸሲሶም እቶም ዘብዐኛታት ዳዊት ከም ዝሃደመ ፈሊጦም ከለዉ ስለ ዘይነገሩኒ ልቦም እውን ምስኡ ስለ ዝኾነ ከይድኩም
ንኻህናት እግዚአብሔር ቅተልዎም በሎም እቶም ሹማምንቲ ንጉስ ግና ንምቕታል ካህናት እግዚአብሔር ኢዶም ከልዕሉ ኣይፈተውም ሳኦል እቶም ካህናት ንኣምላኽ ካህናት ኣገልገልቲ ካህናት ደቂ ኣሮን ክቕተሉ ትእዛዝ ሂቡ እቶም ንኣምላኽ ዝፈልጡ ሹማምንቲ እንታይ ዓይነት ናይ ንጹህ ሰባት ደም ምፍሳስ እንታይ ዓይነት ሳዕቤን ከም ዘለዎ ስለ ዝርድኡ ክትሓባበሩ ይደልዩ ካልኣይ ናይ እግዚአብሔር ካህናት ስለ ዝኾኑ እንደገና ገበን ከም ዘይኮነ ስለ ዝፈልጡ ኣብ ቤት ኣምላኽ ከይዶም ኣብ ቤት ኣምላኽ ከይዱ ማንም ሰብ ክግልገል ከም ዝግብኦ እቲ ግቡእ ከም ዝገበሩ ስለ ዝተረድኡ ክገብርዎ ይደልዩ ካብ ማእኸሎም ግን ዶኤግ ዝበሃል ሓደ ሰብ ነይሩ ፍርሃት ኣምላኽ ዘይነበሮ ኣብ ልቡ ብጀካ ናይ ሳኦል ሓሳብ ንምፍጻም ካልእ ነገር ዘይፈልጥ ዶኤግ ኤዶማዊ ነይሩ ዶኤግ መን ከም ዝኾነ መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ናይ ኤሳው ዘርኢ ዶኤግ ናይ ኤሳው ዘርኢ ብዛዕባ ኤሳውን ብዛዕባ ያዕቆብን ንፈልጥ ኢና ታሪክ ያዕቆብን ኤሳውን ደቂ ይስሐቅ ከም ዝኾኑ ካብ ርብቃ ከም ዝተወለዱ ንፈልጥ ኢና ኣብ ያዕቆብን ኣብ ኤሳውን እንታይ ዓይነት ነገር ከም ዝነበረውን መጽሓፍ ቅዱስ ይነግረና ኣብቲ ናይ ሳኦል መንግስቲ ውሽጢ ዶኤግ ነይሩ ኤዶማዊ ዶኤግ ፍርሃት ኣምላኽ ዘይብሉ ኣብ ቤት ኣምላኽ ግን ዝመጽእ ዝነበረ ሰብ እዩ ፍርሃት ኣምላኽ ዘይነበሮ ኣብ ቤት ኣምላኽ ዝመጽእ ዝነበረ ሰብ እዩ ንዳዊት ኣበይሪእዎ ኣብቲ ቤት ኣምላኽ ኣብቶም ካህናት ዘለዎ ቦታ ናብኡ መጽኡ ኣብኡ መጽኡ ንዳዊት እንታይ ከም ዝገበረሉ አቢሜሌክ እቲ ካህን እንታይ ከም ዝገበረሉ ንሳኦል ሓንቲ በሓንቲ ቆፂሩ ነጊርዎ ዳዊት ኣብ አሕሜሌክ መጽኡ ነይሩ አሕሜሌክ ድማ እቲ ካህን ንኣምላኽ ሓቲቱሉ ዝብላዕ ሂቦ ናይቲ ፍልስጥኤማዊ ጎልያድ ዝነበረ ድማ ሰይፊ ሂቦ ኢሉ እዚ ንሳኦል ኣብፅሕሉ ዶኤግ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ክልተ ኣሕዋት ማእኸል ነገር ዘርኢ ርጉም ይኹን እዩ ዝብል ንዚ መርገም ዝተሸከመ ሰብ እዩ ሰብ እዚ ንዛወረን ጠልጢሉ ንሳኦል ብዚ ሰብ እዚ ምኽንያት ናይ 85 ሰባት ካህናት ደም ፈሲሱ ቆልዑትን ኣንስትን ከይተረፉ ብዚ ሰብ ወሬ ማለት ብዚ ሰብ ዘረባ ኣብ ቤት ኣምላኽ ዝመጸሉ ምኽንያት ምስ ኣምላኽ ወይ ናብ ኣምላኽ ክጽሊ ኣይነበረን ማለት እዩ ወረ መብጽሕ እሱ ንቶም ካህናት ድማ ቀተልቲ እሱ ኤዶማዊ ዶኤግ ስለዚ ሓደ ቁጥሪ 20 አንቢበ ክንሓልፍ ኢና ሓደ ካብቶም ደቂ አሕሜሌክ ወዲ ሕጢቡ አብያታር ስሙ ግና ሞሊቁ ናብ ዳዊት ሃደመ አብያታር ከዓ ሳኦል ንካህናት እግዚአብሔር ከም ዝቀተሎም ንዳዊት ነገሩ ይብል ዳዊት ድማ ቁጥሪ 22
ንኣብያታር ዶኣግ እቲ ኤዶማዊ በታ መዓልትቲኣ ኣብኡ ምስ ረኣኽዎ እዚ ንሳኦል ርግጽ ከም ዝነግሮ ፈሊጠ ነይረ ዳዊት ኣብኡ ምስ ረኸቦ ኣብኡ ምስ ረኣዮ ብርግጽ ንሳኦል ከም ዝነግሮ ፈሊጠ ነይረ ዶኣግ እንታይ ዓይነት ሰብ ከም ዝኾነ ዝፍለጥ ሰብ ነይሩ ማለት እንታይ ዓይነት መበጻጽሒ ሰብ ከም ዝነበረ ካብ ዝናብ ዝወረ ዘመላልስ ሰብ ከም ዝነበረ ካብቲ ናብ ተጣቁስ የባእስ የቃትል ዓይነት ሰብ ከም ዝነበረ እዝኒ ከም ዝነበረ ማለት የበጻጽሒ ከም ዝነበረ መበጻጽሒ ከም ዝነበረ ዳዊት ኣብ ቤተ መንግስት ህልቅነት ስለ ዝነበሮ መን ምዃኑ ይፈልጡ ንሰብዚ ብርግጽ ንሰብዚ ምስ ረኣዮ ሓደ ነገር ከም ዝኸውን ፈሊጡ ዳዊት 85 ካህናት በሰብዚ ጸኒቶም ፍርሃት ኣምላኽ ዘይብሉ ግን ኣብ ቤት ኣምላኽ ዝርከብ ሰብ እዩ ፍርሃት ኣምላኽ ዘይነበሮ ብልቡ ናይ ንጹሃት ሰብ ደም ብከንቱ ንምፍሳስ ድሕር ዘይብል ጨካን ሰብ ነይሩ እቶም ፍርሃት ኣምላኽ ዝነበሮም ሹማምንቲ ንካህናት እግዚአብሔር ቅተልዎም ምስ በሎም እቶም ሹማምንቲ ንምቕታል ካህናት እግዚአብሔር ኢዶም ከልዕሉ ኣይፈተውን ፍርሃት ኣምላኽ ኣብ ልቦም ዝነበሮም ሰባት ፍርሃት ኣምላኽ ኣብ ልቦም ዝሓደሮም ሰባት እከይ ካብ ምግባር ንድሕሪትዮም ዝምለሱ ዋላ ስልጣነይ ይትረፈኒ ዋላ ጥቕመይ ይትረፈኒ ኣነ ነዚ ኣይገብሮነ ፍርሃት ኣምላኽ ዘይብሎም ሰባት ግን ካብታ ዝነበረቶም ንምውሳኽ ዘይገብርዎ ታሪክ የለን ኤዶም ወዲ ኣብያ ታር ሃዲሙ ኤዶም ከም ዘቕተሎም ንዳዊት ነጊርዎ መዝሙር 52 ቁጥር 1 ዳዊት ናይ እግዚአብሔር ፍርዲ ናብኡ ከም ዝመጽእ ዝተዛረቡ ክፍልሉ ብዛዕባ ያዛ ዳዊት ቶም ካህናት ምስተቀተሉ ቅኔ ዝተቀነዮ ቅኔ እዩ ኣንታ ሓያል ስለምንታይ ብዝገበርካዩ እከይ ትምካሕ እግዚአብሔር እሙን ኮይኑ ንዘለዓለም ይነብር ንኻልኦ ክተጥፍእ ተንኮል ተዓልም መላሓስካ ከምበልሕ መላጸይ ኩል ሰዕ ሓሶት ነገር ትፍሕስ ኣለኻ ካብ ሰናይ ስእከይ ሓቅኻ ምዝራብ ከዓ ሓሶት ምዝራብ ትፈቱለኻ ኣታ ሓሳዊ ሓሲኻ ሰብ ክተጥፍእ ትፈቱ ኢሉ ዳዊት ሓሳዊ ሓሲኻ ሰብ ክተጥፍእ ትፈቱ መላሓሱ 85 ሰባቅቲ ናይ ንጹሃት ሰብ ደም ስለዚ ኢሉ ኣምላኽ ንሓዋሩ ከጥፍአካ እዩ ክሕዘካ ካብ ቤትካ እውን መንጢሉ ክወስደካ ካብ ምድሪ ህያዋን እውን ክምሕወካ እዩ ጻድቃን ነዝሪኦም ክፈርሑ እዮም በኣኻ እናሰሓቁ እውን እነሆ እቲ ንእግዚአብሔር ሓዲጉ ኣብ ብዝሒ ሃብቱ ዝተወከለ ኣብ ክፍኣቱ ዝተኣመነ ሰብ ትርፉ እዚኡ ክብሉ እዮም እወ መልሓስ እንታይ ተምጽእ መልሓስ ተቃትል መልሓስ ንሰባት ተቅትል ኣታሓያል ስለምንታይ ብዝገበርካዮ እከይ ትምካሕ እግዚአብሔር እሙን እዩ
እሙን ኮይኑን ዘለዓለም ይነብር ንኻልኦ ክትጥፍእ ተንኮል ተዓልም ኢሉ ተንኮለኛ ኢኻ ንኻልኦ ክትጥፍእ ተንኮል ክትዓልም ኢኻ ተሓድር ተንኮል ክትዓልም ኢኻ ትውዕል ተንኮል ክትዓልም ኢኻ ተምሲ መልሓስካ ከምበሊሕ መላፀ እዩ መታለሊ ኢኻ ከምበሊሕ መላፀ መልሓስካ እከይኻ ግብርኻ እከዩ ሓሳብካ እከዩ ኩሉ ሰዕ ሓሶት ነገር ትፍሕስ ኣለኻ ኩሉ ሰዕ ሓሶት ኢኻ ትፍሕስ ፍሕሶ ናይ ሓሶት ኢኻ ትፈልጥ ፍሕስካ ድማ ሰብ ተቕትል ሓሲኻ ሰብ ተእስር እዩ ሓሲኻ ሰብ ተጥፍእ እዩ እወ ዶኤግ ከምዚ ነይሩ መልሓሱ በእከይ ዝተመልአ ክፍኣት ዝተመልአ ግን ኣብ ቤተ መንግስቲ ዝነብር ሰብ ነይሩ ኣብ ቤተ መንግስቲ ዝነብር ኩሉ ሰዕ ሓሶት ነገር ትፍሕስ ኣለኻ ካብ ሰናይስ እከይ ሓቂ ሓቂኻ ምዝራብ ከዓ ሓሶት ምዝራብ ትፈቱ ኣለኻ ሓቂ ምዝራብ ኣይትፈቱን ሓሶት ምዝራብ ኢኻ ትፈቱ ንዓኻስ ሓሶት እያ ተሕጉሰካ ትፍሕስ ኢኻ ኣተሓሳዊ ሓሲኻ ሰብ ክተጥፍእ ትፈቱ ሓስዩ 85 ካህናት ኣጥፊእዎም መጽሓፍ ቅዱስ ፍርሃት ኣምላኽ ካብ ሰብ ልቢ ኸጠፍእ ከሎ መልሓስኡ ዝቕድሞ እከይ ምዝራብ ክፋእ ምዝራብ ዓመፅ ምዝራብ ምሕሳው ምበኣስ ንሰብ ብትን ከይድካ ምፍልላይ ምፍጣር ኣብ ማእኸል ሰባት ምፍልላይ ታኺላ ምድርባይ ሳኦል ከምዚ ገይሩ ኣብ ቤት ኣምላኽ ኣገልገልትን ኣብቲ ቤተ መንግስትን እከይ ገይሩ ነታ ዝነበረት ርክብ ሰይሩዋ እንታይ ገይሩ ሓሶት እንዳመላለስ ዘይተገበረ ተገይሩ እንዳበለ ዘይኮነ ኮይኑ እንዳበለ ኣቕቲልዎም ከምኡ ማለት እዩ ፍርሃት ኣምላኽ ዘይብሎም ሰባት ብመልሓሶም ክነብሩ ዝደልዩ መልሓሶም ብጀካ ሓሶት ሓቂ ምዝራብ ዘይትፈልጥ ብሓሶት ዝሕጎሱ ሰብ ሞተ ኣይሞተ ዳዝ ማተር ንዓታቶም ዋጋ የብሉም ንዓታቶም እቲ ዘገድሶም ነገር እሳቶም ብታ ዝነበርዋ ነገር ምቕጻል እዩ ስለዚ ዶያቅ ከምዚ ዓይነት ሰብ ነይሩ ፍርሃት ኣምላኽ ዘይብሉ ግን ኣብ ቤት ኣምላኽ ዝመላለስ ፍርሃት ኣምላኽ ዘይብሉ ምስ ኣምላኽ ዝፈርሑ ሰባት ምስኦም ኮፍ ዝብል ምስቶም ሹማምቲ ተቆፂሩ ኣብ ቤተ መንግስቲ ዝነበረ ግን ፍርሃት ኣምላኽ ዘይብሉ ኢዱ ንምልዓል ድሕሪ ዘይብል ቀታሊ እዩ ነይሩ ስለዚ ዳዊት እንታይ ኢልዎ ንኣብያታር ከምዚ ኢልዎ ዳዊት ድማ ንኣብያታር ዶኤግ እቲ ኤዶማዊ በታ መዓልቲ እቲኣ ኣብኡ ምስ ረኣኽዎ እዚ ንሳኦል ርግፅ ከም ዝነግሮ ፈሊጠ ነይረ ንኩሎም ኣዝማድካ ምኽንያት ሞቶም ኣነ እየ ኢሉ ዳዊት ሓላፍነቱ ወሲዱ ዳዊት ሓላፍነት ወሲዱ ምኽንያት ሞቶም ኣነ እየ ኣነ ናብ ኣሕሜሌክ ተዘይመፅእ ዞም ኩሎም ሰባት ኣይምተወድኡን ነይሮም ኣነ እየ ምኽንያት ናይ ኣቦኻ ቤት ኣቦኻ ሞት ምኽንያት ኣነ እየ ካልእ ኣይኮነን ስለዚ ኢልዎ ዳዊት ቃል ከኣትወሉ ንኩሎም ኣዝማድካ ምኽንያት ሞቶም ኣነ
اتيني هيوتي زدليا نهيوت كادم ما يدلي يومون السخا مساي كتهلوس مساي تقمت اي تفرح بلو نهيوت كازدلي نهيوت ازدلي ككنداها انا خالف الكاي اب هيوتين اب هيوت كان فللي يلن إلو بحتصير داويت بتزنا برا نجار لبو تتنكفيو لبو تسيريو بحزن وش تتنكفيو مغنيات ناي بيت السبكا موت مغنيات أنا ناي بيت أبوها موت مغنيات أنا زرقوا بملوكو أمس سلازي نهوت كاز دلي هوت يدلي زي بإيدوماوي دويك مغنيات زتفت أرى نجاريو إيدوماوي بزعبا إيدوماويان استنجرة تنبيت الله أب تنبيت أبدي بحموش تمتين سمانا شدشتن كرمل دتا كريستوس يوزي تتعرفو زي تنبيت እግዚአብሔር ልዑል እግዚአብሔር ብዛዕባ ሃገረ ኤዶም ንዓብዶየ ዝገለጸሉ ትንቢት እንታይ ይብል እግዚአብሔር ንህዝቢ ኤዶም ክቐጽዑ እዩ እግዚአብሔር ልኡኻቱ ናብ ኣሕዛብ ሰደደ ምስ ህዝቢ ኤዶም ክንዋጋ ተዓጠቁ ዝብል መልእኽቲ ድማ ሰማዕና እግዚአብሔር ንህዝቢ ኤዶም ከምዚ ይብል ኣሎ እነሆ ኣብ ማእኸል ኣሕዛብ دخوم كجبركاي كله دما خنا عقكاي تعبيتكا أصحتكا رأس ختماها أبكوحل استسرت عرديو مقماتكا كابرئسي نو كابرئس نوحتي إنباتاتيو سلزي بلبخا نابتحت خوردن زغ المنيو تبلا اللغة كم نسر كوا نفيركا لعلن تبلكا بيتكاونا ما أخل كوا كبتن تجبركا كابو خوردكاي أنا እግዚአብሔር ተዛሪ በልኹ ሰረቅቱ ወይ ከተርቲ ብለይቲ መጽኦም ዝደልይዎ ጥራዮም ሰርቁ በተኽቲ ወይንውን ኩሉ ግዜ ቀሪም ይሓድጉዮም ንዓኻ ግና ጸላእትኻ ብጥራስ ከጽምቱኻዮ ኣታ ዘርኢ ኤሳው ዝኾንካ ህዝቢ ኤዶም ሕቡ መዝገብካ ተዘመተ እቶም ተአምኖም ሰባት ጠበሩኻ ካብ ሃገርካውን ኣሳደዱኻ እቶም ቃል ኪዳን ዝኣተውልካ ሰባት ኩሎም ክሳዕ ዶብካ ሰደዱኻ እቶም እንጌራኻ ዝበልዑውን ጥበብ የብሉን ኢሎም ኣብ ታሕቲኻ መፈንጠራ ዘርግሑልካ በታ ንኤዶም ዝቐጽዓላ መዓልቲ ነቶም ጠቢባን ምስ ጥበቦም ካብኡ ከጥፍኦም ኢሉ መን እግዚአብሔር بزعبانا إيساو تاريخ كرر خلنا إيساو انت عين السب كم زنبرة نرينا قدر عسرتن تهبل مغنيات مقصعتي إيدوم نحواتكم دك يعقوب سلاز عمسكو من زقتلكو من كتسنتو يخوم نزل عالم كا حفرت خدنكومي ጭካነስ ባህሊ ኸውን እዩ ማለት ካልቸር نحواتهم ደቂ ክልተ ኣሕዋት እዮም ግን ተገብሮም ነይሮም የጽንትዎም ምኽንያት መቅጻዕቲ ኤዶም ይብለካ እቲ ምኽንያት ንምንታይ ተቐጽዖም نحواتكم دك يعقوب سلازي عمسكومن زقتلكومن كتصنتو يخوم نزل عالم كحفرك خدنكومي من يلوم زي እግዚአብሔር نحواتهم يقتلوا مالتو سلازي እንታይ ይብል ኣብ ዝተፈላልየ ክፍለ ክርእ ከለና ብዛዕባ ኤዶማውያን እግዚአብሔር ከምዚ ይብላሉ
نحو بسيف سوقيقو كل معرضك عاصيو كرو دما كل غزي قراديدو ندروون نحوارو عقيرو يمو سلسلسته جبن إدم أرسل 4 كوادع معاتي كابو أيك ملسن إزر إكات إكانس أنت عينت إكانه ريفين كسام مودعتها إزكيل 35 وترد شعت نحوارو مدبدا خبركاي كتماتات كادما صاب زي نبرلن كوناي أنا እግዚአብሔር مخاني كا كتفلتو يخون مزمور داوود 237 ቁጥር 7 ወእግዚአብሔር ነቶም አፍርሱ ክሳዕ መሰረታ አፍርሱዋ ዝበሉ ደቂ ኤዶም ማዕልቲ ኢየሩሳሌም ዘክሮም ይሉ أنا بتعم زجرمني زهولك معرف عسرا قصر 14 إسرائيل وان كاب جبت سوت يوم قاديس برني قاديس مدربدا حلفو خلو أثنا ناب جبت خمي كم زوردو أب جبت خان وحزبن تقمتنا جبت أوان دما نعنان نبوتاتنا نحسمونا ناب إجزاء مسوينا نسوك ألنا سمعه ملأخ سريدو دما كاب جبت أوتانا نهو خا نحنا أب وسن ربكا أب زلا ختما قاديس اللونا بجاخا مدرخا حلفنا بقروهون ببوتاوينن أين حلفن ما إلها أين ستن دوبكا خسا نحلف نيمان ويت أقام أين قلسن بقودنا نقوس نخيدلو لأخات سددلو إدوم جنا وتيو بسيفي كيك أبابلك بأي أي تحلف ولو بسيفي كيك أبابلك زي تحلف له كم مدربدا كم جبت زحلف زنبرو نقر ما قد مرقتي محلف ما قد خليهم دك إسرائيل كا بقودنا مجدي نديب عنن كبتين كمايكا انت ستينا دما واقع اهب تراي نقري نقر احلفني بلو نسو دما اي تحالفون بلا ايدوم دما مس بوزو حزبن بحيال ايدن كقبابلوز وص بزو خمزي ايدوم اسرائيل بدوبو محلاف مسكلو اسرائيل كابو اغلسه يبل بقى رحرحي زبال ነገር የለን ጭካኔ ይውረሱ ጭካኔ ይውረሱ ማለት ዝድማ ቆጽሩ ተቆጻጽሩ أما إتتات عمد مسحلفة إدماوي دوياك بسيف سحلت أرقفو إساو دما بزعباتي أبو زهابو مرقانا قوبت صلقو إساو كأب لبون أبوي نازن اللوق النات قريبي أمو شعون ياقوب حوي قتلو يبلا مقتال رهرايز بحال نجار يلن حوب دك حوب بوتات دك دعوات كل تزبيهم جنكا يقاتلوا نايت عادة بحال سيفيو سلازي مصحف قدوس انتاي بلنا مصحف قدوسس انتاي نغرنا عبيت أملاخ بوزو عينة سب كم زمت يزرين
قال أملاك سمع زمتلو أتنا أملاك نجر دلي زمت سبع الله بحبرات قال ورا حجود ما قيد زمت سبع أبيت أملاك فرات أملاك نقالون هنسمع نسألوت نايقوي تادراد نموساد إنا نأكب مبر ورا كم محبر وسيدكا نابتي كابت وسيدكا نابتي نمللاس أيقونن راك عبد بيت أملاك ترغيبويو استرغبوا له مغنيات ويتسترغبوا له علامة نأملاك دليو يترغبن نأملاك يكونن دليو السو قبرو خاليني قبرو تسألماتيني قبرو اكيني قبرو تفعاتيني نسبات نايت افعات مغنيات كوين بسنك وري بسنك ملحس بسنك زربو بمليون سبات حجون يطفوا له بمنتاي بوري بميس انفورميشن أبوليتيكا عالم يخون أبيت أملاك يخون ميس ليد انفورميشن زبو سبات علو سلازي حبرت يوقع بزي أقلقلتي أقلقلوت انتا وقال له ويلوم يقدفو بمن بخمز عين السبات أوشتم منفس أملاك زي بلو أبلبهم منفس أملاك زي بلو سبات لبهم زي تخن شبه سبات هلو نأملاك مفرح مزقبيو كاب كفاءات رما مرحق نستو عالي كاب كفاءات كرحق أيدلين ملحاسو خاب اكي اي عرفتن يدو دما دم كم مفساس عديو عالتن سلازي هاريا باولوس اب ابراويان انتايلو تزاريبو اب ابراويان معرف 10 تقلته انتايلو كاب قصر 10 تقلته اب حدش كدان امصو زون معدان سمعتان ما انت زنتن زرقاق زبلا اداوكم ولل زبلن ابراكم عدل دلون نأجاركم كأتق زبلا مجد جبرو شعو اتي زحنك الزلو محاوركم كحوي امبر ايك زنبلني مس كل سب سلام نبرو بزي قدسنا حدا كوان اغزيابير زريو يلبون امو قدسان كتكونو صعارو كاب صق املاك حدا كوا كيوص كم اون مرير سور بقيلو خيچنقكم نبزحات كا خيركس تطنقو حدا كوا امنزرا زخونه ويم كمتي نحنتي غزي خبلعلو بخرنو شطه إساو منفس زي بلو سب كي هلو تتنقو منفس زي بلو سب كي هلو تتنقو إساو تنحو نتا برخت كورساكو أنت دلي أي توهابون
بنبعت ون انتدليا ننسها زخون جزي كم زير خبا تفلتو اللهم منفس أوشتو زي باللسب مالت منفس أملاخ أبلبو زي باللسب فرحات أملاخ يبلو مالتهم بنسها انت تملس خمان عدل أي رخبل من إيساو ስለዚህ መጽሐፍ ቅዱስ ዝነግረና እዚዩ ካብ ጸጋ አምላክ ሓደ እኳ ከይወፅእ ወይ ከይጎድል ካብኡ መሪር ዝኾነ ሱር ኣብ ውሽጡ ከይበቁል ክፍኣትን ዓመፃን ዝመልኦ ልቢ ከይህሉ እዚኡ ዝነግረና ክፍኣትን ዓመፃን ዝመልኦ ልቢ حاسوتن كفاءتين يزفلفل قال نجر كزارباي كلينيو كم مقتال كم مزماتون دحراي بليني ስለዚህ መጽሐፍ ቅዱስ ዝነግረና ናይ ካህን አሜሌክ ዘገልግሉ ዝነበሩ ሰባት አምላክ በኸመይ ጸኒቶም ኢልና መጽሐፍ ቅዱስ ታሪክ ክንርኢ ከለና ቢኤዶማዊ ዶያቅ እዩ ሰብዚ አቤት አምላክ ይመላለስ ነሩ አቤት አምላክ ተመላልሶ ግን ና አምላክ አይኮነን ደል ነሩ ናቱ መገዲ ካልዩ ስለዚህ ና አቤት አምላክ ክንመጽእ ከለና ልብናን መንፈስናን አእምሮናን አኪብና ቃል አምላክ ንምስማዕ ሰናይ ነገር ሒዝና ንምኻድ ከውን ይዘሎ ملحسنا نخالقوت زفوس ملحس زربانا بجو كم استقممه بتسقى خون نخالقوت زعرف نستق من زربا نابيوز صوع زربا إذنا الكلمة كلا خده كليت متت كليت كدت الداز ما تروى على حدا زي قبرني ملحسنا كفوس هاللو ملحسو زي تفوس سب نمقتال دحراي بلني مالتو فرحات املاخ يبلون سب ززاربو خاب لبو زوت كاوشت زوت زربا اكي انا حدا سبات يغرموني بلسان كزاربو تريهم كاوشتهم زوت مرز توكسيك زخونه زربا نبحك إذن يمتل ساني I don't know جابيري فلوت وشت زي تفوس كوشت زوت زربا مرات كفعات ملحسهم كم كارا بله كارا ملحسهم كواردو كتصرفو كزنطلو سم كهاميو وفيلو بود مانا أملاخ يتوعوه بتخارسولو زوعلو ملحس تفوسوا ناي ጸሎት بزحات زمصو ነገር የለን ከምቲ ጳውሎስ ዝበሎ ምእንተ ዝነት ዝርጋሕ ዘበለ እዳውኩም ወለል ዝበለ ናብራኩም አደልዲልኩም ነጋርኩም ካ ተኽ ዝበለ መገድ ግበሩ ሽዑ እቲ ዝሕንክዝ ዘሎ ማሓውርኩም ካሕዊ እምበር ኣይክዘናበለንዩ ምስ ኩሉ ሰብ ብሰላም ንበሩ ብዘይ ቅድስና ሓደኳ ንእግዚአብሔር ዝሪኦ የልቦን እሞ ቅዱሳን ክትኮኑ ጻዕሩ ይበል ملحس تقاتل كفو ملحس سباتي فلالي كفو ملحس سباتي فرس كفو ملحس محبري بتاتن حميتنيا سب بستأمامن سبات يفلالي حميتنيا ملحس بحمي استملأ
حميتኛ ملاس يتمامنوا ወዳጆችን ይለያያል ይብል መጽሐፍ ቅዱስ حميتኛ መልሐስ በሐሜት ዝተመለአ መልሐስ ስለዚህ በዓል ዶያቅ መልሐስኩም ተዝፍወስ ጽቡቕ እትትዛረብዎ ይፍወስ ኢየሱስ ክርስቶስ ትማለን ሎምን ንዘለዓለም ሕያው እዩ ስለዚህ ናይዞም ካህናት መጽነቲ ምኽንያት መንዩ ተይልና ዶያቅ ዳዊት ድማ ንአብያታር ዶኤግ እቲ ኤዶማዊ በታ መዓልቲ አብ ምስራእኽዎ ዝንሳኦር ርግጽ ከም ዝነግሮ ፈሊጠ ነይረ ንኹሎም አዝማድካ ምኽንያት ሞቶም አነ እቲ ንህይወተ ዝደሊ ንህይወትካ ድማ ይደሊ እዩሞ ንስኻ ምሳይ ክትሕሉስ ምሳይ ተቐመጥ ኣይትፍራሕ በሎ በቃ አብያታር አቡኡ የለ አዲኡ የላ ኩሎም አዝማዱ ጸኒቶም እዮም በቃ ምስ ዳዊት ኤፉዱ ሒዙ ምስ ዳዊት ኮይኑ ማለት እዩ ካህናት ቅዱስ ካህናት ናይ ንጉስ ካህናት ናይ ተነገስታት ንጉስ ካህናት ተወዲኦም ቅዱስ ህዝቢ ንርስቱ ዝተፈለየ ካህናት ብዶኤቅ ጸኒቶም ስለዚህ እግዚአብሔር ንቶም ዓመፀኛ ታት ባዕሉ ክማዓቶም አይገድፎምን ተኸቲሉ እግዚአብሔር ዘርኦም ይቦንቁ ሰጥፊው ዓመፀኛ አምድሪ ሱር የብሉ ክፍአት ዝመልኦ ሱር የብሉ ንውሉድ ወለዶ ዝሐልፍ መከራ ገዲፉ ይዝኸይድ ስለዚህ አቤት አምላኽ በቅንዕና ብጽሩይ ሕልና ብጽሩይ መንፈስ ሕብረት ምግባር ካብ አምላኽ በረኸት የምጽእ ስለዚህ ወሬ ንማንም አይጠቅምን ጥፋት ይዘምጽ መፈለላ ይዘምጽ ዶኤቅ ከምለኻ ይኮነን መጽዩ ወሬ ከመላልስ ክስልል ይመጽዩ ሰላሊ ናይ ሳኦል ናይ እዝኒ ነይሩ መጽዩ እንታይ ኢሉ ንአምላኽ ሓቲቱሉ እንጀራ ሂብዎ ሰይፍ ሂብዎ እንታይ ዳ ክገብር ትካህን ካብ ዝንላዕል ክገብሮ ዝኽእል ነገር የለን ናብ ቤትካ እሙን እዩ ዳዊት ኣብ ቤትካ ዝተኣመነ ሹመኛ ናይ ቤትካ እንዲሁ ሰብኣይ ገበልካ እኮ እዩ ኣብ ቤትካ ከምኡ ዝኸበረ መና ኣሎ ቅድም ዝገብሮ የገይረ እዩ ልቡ በአምላኽ ዝተመልአ ካህን እቲ ትገብሮ ሕጂ እውን ግበሮ ሰናይ ነገር ጁን ግበርዮ ኢየሱስ ክርስቶስ ተማለሎ ምን ዘለዓለም ሕያው እዩ ስለዚህ እግዚአብሔር ንዓመፀኛታት ክማዓቶም ክንውዲን ቅዱስ እግዚአብሔር አምላኽ ነመስግነካ ዘለዓለማውን ጻድቅን ዞንካ ቅዱስ እግዚአብሔር እንሆ መስኩል ሰብ ሰላም ንበሩ ተባሂሉ ከም ዝተጻሕፈ ቃልካ መንፈስ ቅዱስ ኣብ ህይወትና ክበቁል ክፍአት ዘበለ ካብ ስሩ ምሕኻ ክተውጾ ጸልማት ዝተጎልበበ ክፍአትን ዓመፃን ተደሪቱ ዝነብር በኢየሱስ ክርስቶስ ስም ቅዱስ እግዚአብሔር ካብዛ ማሕበር እዚኣ ስሩ በንቂርካ ክተውጾ ንጽልይ
በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ከምዚ አይነት ክፍአትን ዓመፃን ዝተመለአ ልቢ ጌታ በኢየሱስ ክርስቶስ ስም በሐሶትን በኽፍአትን ዝፈነጫጨል በጀካ ረብሑ ኻለ ዝሐስብ ኃይል ጸልማት ዝለበሰ በኢየሱስ ክርስቶስ ስም ካብዝ ማሕበር ዝተበተነ ይኹን ቅዱስ እግዚአብሔር መንፈስካን ጸጋኻን ክብርኻን ኃይልኻን ዛ ማሕበር ዚኣ ይውረሳ ቅዱስ እግዚአብሔር ብቕንዕናን ብፍርሃትካን በትናትካ ሰናይ ድሌት ዘገልግሉ ዘበሉ ሁሉ ጸጋኻን መንፈስካን ክትመልኦም ካብ ክብሩ ናብ ክብሪ ክተሰጋግሮም ቅዱስ እግዚአብሔር ንጽሊ እቲ ዝኸበረ ጸጋኻ እቲ ዝገበረ መንፈስካ እቲ ዝኸበረ ኃይልኻ ብምልአት ኣብ ሕይወቶምን ኣብ ቤቶምን ይፍሰስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ኣብ ቤቶምን ኣብ ሓዳሮምን ኣብ ናብሮኦምን ኣብ ደቆምን በረኸትካ ይፍሰስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ብኹፉዓት መልሓስ ዝተወግኡ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን መንፈስ ቅዱስ ልቦም ክትፍውሶ ቁስሎም ክትፍውስ ዝተመረዘ ሕልንኦም ክትፍውሶ ቅዱስ እግዚአብሔር አምላክ ልቦም በሐዘን ዝተሰበረ ልቦም ሕልንኦም በሐዘን ዝተወቅዐ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ነቲ ዝተሰበረ መንፈሶም ክትጽግን ነቲ ዝተሰበረ ሕልንኦም ክትጽግን ንጽሊ ብዛ ምሸት እዚኣ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ኣብ ዘለዎ መንፈስ ከይርከቦም ኣብ ዘለዎ ኃይል ከይርከቦም ፈውስ ናይ ልቢ ይኹነሎም ፈውስ ናይ ሕልና ይኹነሎም እንደገና ጸጋ ክብርኻ ይምልአዮም እንደገና ጸጋ ኃይልኻ ይምልአዮም በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ፈላላይ ዝኾነ መንፈስ ዝተፈላላይ ቃላት ዝድርቢ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንዘለዓለም ዝተበተነ ይኹን ኣብ ኣገልገልቲ ሽም መርዚ ዝነጽግ ኃይሊ በኢየሱስ ስም ንዘለዓለም ዝተበተነ ይኹን በናዝሬቱ ጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንዘለዓለም ይፍረስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስሩን መሰረቱን ዝተቦንቆረ ይኹን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም መታሰቢኡን ዘለዓለም አይምበር በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ክፋአን ጸልማትን ተንኮልን ዓመፃን ምግምማዕ ሒዞም ዝመጹ ኃይልታት በኢየሱስ ክርስቶስ ስም ስርሖም ንዘለዓለም ዝፈረሰ ይኹን ማሕበርካ ብጸጋኻን መንፈስካን በኃይልኻን ብኽብርኻ ትመላ ቅዱስ እግዚአብሔር በመንፈስ ቅዱስ ኃይልን ብጸጋ ክብርኻ ዝተመልኡ አገልገልቲ ይተስኡ እቲ ጸጋ ክብርኻ ንዘለዓለም ይፍሰስ ስለትገብሮ ነመስግነካልና ተሪፉ ዘሎ ምሸት ኩሉ ባረኸልና ክንወጽእ ኸለና ቀቅድሜና ውፃ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘለው በረኸትካ ይፍሰስ ብክቡር ወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም